السلام علیکم جی، امید کرنا سو سارے ول ہوسو۔ میں عرفان ظفر، تساں تکی رہے ہو کشمیر ٹی وی۔ جناب، اس لے سارے جڑا پورا ساڑا کشمیر ہے نا، اس نیاں اکھاں لگیاں ہن کہ آخر کشمیر نا نواں وزیر اعظم کون ہوسی۔ پہلے دوڑ لگی ہوئی سی، اک پارٹی آخنی سی کہ میں جتاں الیکشن، اور اس واسطے سبھاں بہت ساریاں کوششاں وی کیتیاں ہن، جس نے وچ پی ٹی آئی پورے آزاد کشمیر چوں جتی گئی ہے۔ تے ہن کوئی تریاں چواں بندیاں نے ناں سامنے پہ اچھن لگے ہن۔ ماڑے نال جناب موجود ہن اس لے چوہدری زاہد صاحب، جڑے کہ پی ٹی آئی نے مرکزی رہنما ہن۔ تے انہاں کول پچھنے آں موجودہ جڑی سیاسی حالت جائی رہی ہے، کیڑا بندے نے توقع ہے کہ او وزیر اعظم ہوسی آزاد کشمیر نا، یا کہ ساڑے آزاد کشمیر واسطے بہتر کیڑا وزیر اعظم ہے؟ تے جی، السلام علیکم جناب۔ وعلیکم السلام راجہ صاحب۔ جی جناب، ذرا اک تساں ساڑی عوام کی دسو بھئی، تساں کیا سمجھنے ہو کہ موجودہ جڑی سیاسی صورتحال ہے کہ کس نے چانس ہن وزیر اعظم بننے نے، اور کیڑا بندہ ساڑے آزاد کشمیر واسطے بہتر ہے جی جناب؟ دیکھو جی، جڑی اگر کوئی وی کم ہوئے، اس واسطے محنت درکار ہے۔ جی۔ ٹھیک ہے، ہمیشہ اگر اللہ نے سامنے وی کوئی بندہ کل کھلسی اور او سرخرو ہوسی، او صرف محنت آلا ہے۔ محنت تو مراد ہے کہ جس اچھے اعمال کیتے ہن، جس اللہ نی خاطر دنیا پر آ کے محنت کیتی ہوئی، اوہ سرخرو ہوسی۔ سو اے وی اک قوم نے مستقبل نا اک سوال ہے۔ تو اس وچ سب تو بڑی گل اے ہے کہ اگر موجودہ حالات اور موجودہ وقت نے حساب نال دیکھیا جائے کہ وزارت عظمیٰ نا اصل حقدار، اور اگر بالکل نیوٹرل ہو کے گل کیتی جائے، تے بیرسٹر سلطان محمود چوہدری صاحب، کیونکہ انہاں کشمیر نے اک کونے وچوں دوسرے کونے تک کمپین کیتی ہے، محنت کیتی ہے، لوگاں کی جگایا ہے۔ اور الیکشن نے عین ٹائم نے اپر ایسے لوگ بھی آندے دوسری ٹیماں نے وچوں، انہاں کی کنورٹ کیتا گیا پی ٹی آئی نے اندر۔ او سارا رول جڑا ہے، او سارا جانا ہے بیرسٹر سلطان محمود چوہدری صاحب کی۔ اور وچ کچھ ایسے لوگ بھی آئے جڑے پیسے نے زور پر یا جنہاں نا پیسہ ہے یا اس بیس نے پر او پہلے تو مشہور سن، او فوراً ہی سیاست نے مزے ہنن واسطے سیاست وچ آئے، لوکاں انہاں پر اعتماد کیتا ہے۔ اور اساں نی دعا ہے کہ اگر ایسے بندیاں کی لوکاں اگر ووٹ کاسٹ کیتا ہے، ووٹ دتا ہے، اج او بندے کامیاب ہوئے ہن، انہاں کی چاہینا ہے کہ او اپنے جڑے عوام ہے، انہاں نی خدمت کرن، انہاں نے مسائل حل کرن، نہ کہ او اپنے تجوریاں تے جیباں واسطے کوئی کم کرن یا اپنے مزے ہنن واسطے۔ لازمی نہیں ہے کہ تساں اگر سیاست وچ ہو تے تساں پیسہ ہی کمانا ہے، نہیں۔ اس وچ طرح طرح نیاں چیزاں ہن، جڑا بندہ اس پر کرسی پر بہنا، اس کی بہتر پتہ ہونا ہے۔ کچھ لوگ ہن جڑے اپنے پروٹوکول نے مزے ہنن، کچھ ہن جنہاں کی عادت ہو جانی کہ اساں اپنا آرڈر چلاساں، اور کچھ لوگ ایسے ہن کہ جنہاں کی ہونا کہ اساں عوامی خدمت کرنی ہے۔ یعنی کہ ہر سوچ الگ الگ ہے، تن الگ چیزاں ہن اور تن سوچاں الگ ہن۔ اے انسان نے اپنے اندر نی گل اور دلاں نے اندر نی گل صرف اللہ نی ذات جاننی ہے۔ اور اگر حق اور سچ پر گل کیتی جائے، جڑا اساں نا دل گواہی دینا ہے، اس وچ بیرسٹر سلطان محمود چوہدری صاحب ہی اس ٹائم موجودہ ضرورت ہن آزاد کشمیر نی، کیونکہ بین الاقوامی لیڈر صرف اور صرف او ہی ہن۔ ٹھیک ہے، پوری دنیا وچ، پوری دنیا نے وزیر، سفیر اگر کسے کی جاننے یا کسے نی مطلب شکل انہاں کی یاد ہے، تے او بیرسٹر سلطان محمود چوہدری ہی ہے، اس تو علاوہ کوئی نہیں۔ کیونکہ اے جدی پشتی سیاست وچ ہن، اے سارا خاندان سیاسی ہے، اور انہاں نے چنگے کم ہن تے اج تک انہاں کی لوگ سمجھنے۔ ٹھیک ہے، اب ہن کوئی بندہ وچ پیسے آلا اٹھ ہے یا کسے نا پار پاکستان وچ وزیراں نے نال تعلق ہے یا فوج وچ او آنے جی اساں نال تعلق ہے یا لٹرن پٹرن کو جڑیاں گلاں کرنے، ٹھیک ہے، اے اک کشمیر نے نال زیادتی آلی گل ہے کہ اگر بیرسٹر صاحب کی چھوڑ کے کسے ہور بندے کی اگے آندا جائے۔ اک بندے، اک کی تساں پارٹی نا صدر وی بنانے ہو، او اپنی پوری لگن اور محنت نے نال دن رات اک کر کے محنت کرنا ہے، اک کونے وچوں دوسرے کونے تک جانا ہے، تے ظاہر ہے حقدار تے اوہی ہی ہے۔ اگر اے میں کھلی ڈلی گل کرنا، جڑے نامینیٹڈ ہن، جس نی ناں آ رہا، سب تو زیادہ بولنا اس ٹائم بیرسٹر صاحب تو بعد، او ہے سردار تنویر الیاس۔ سیاست وچ تے سردار تنویر الیاس کی پہلے کوئی جاننا ہی نہیں سی۔ اتنا ہی پتہ ہے کہ سینٹورس نے اونر ہن، ٹھیک ہے۔ سو اے انہاں کی پتہ ہے کہ میں اس سینٹورس نا اونر ہیں یا نہیں ہاں، ٹھیک ہے، اے انہاں کی بہتر پتہ ہے، ٹھیک ہے۔ انہاں نی اچھی انکم ہے، پیسہ ہے، انہاں کول ہیلی کاپٹر وی ہیں، لوگاں کی ہیلی کاپٹر وی تکن واسطے لبھا اس ویری، مزے کیتے ہن انہاں۔ لیکن حقائق اے ہے کہ اساں اس بندے کی دیکھنا ہے کہ جڑا کشمیر نی آواز بنے اور کشمیر کی آواز کی چائے۔ بہتر ہوئے۔ ٹھیک ہے، کشمیر واسطے آسانیاں وین اگے۔ اے لوگ جڑے ہن، جڑے پچھے پسماندہ علاقے ہن، انہاں لوکاں نا خیال کرن واسطے کون؟ یا ظاہر ہے ایک او بندہ چاہیے نا جیڑا کل کی کسے بین الاقوامی سطح پر جانا، انہاں نی آواز بننا ہے اور انہاں نے نال گل کرے۔ بجائے او جیڑے بزی لوگ ہن یا جیڑے بڑے کنٹریز ہن، انہاں نے سفیر، انہاں نے وزیر کل تساں نے سامنے کھلنے ہن، او اپنی لینگویج وچ گل کرنے، تساں کوئی جواب دیو پہاڑی چ۔ ہاں۔ او آکھے جی، "What is your name?" اساں نا لیڈر آکھے جی، "ماڑا ناں فلانا ہے۔" اس کی ہن کہہ سمجھ کہ اے بندہ کہہ بانا ہے؟ کیا او اس اساں نے وزیر واسطے اے کم کرسی کہ بھائی تو دس اس نا کیا مطلب ہے، اتھے 4 گھنٹے ضائع کرسی؟ نہیں، اس طرح نہیں ہوئی سکنا، ٹھیک ہے۔ بظاہر اساں کی جسلے ٹی وی پر تکنے آں، شارٹ جے کلپ دسیا جانا، لیکن اصل حقائق کچھ ہور ہونے۔ انہاں دیکھنا کہ اساں نا ٹائم ہی بچیا اور اے بندہ اساں کول اپنی کیڑی آرزو یا کیڑی گل آندی ہے تے اساں اس کی سمجھیے، سنیے اور اگے کریے۔ اگر کوئی ایسا ہے تے آ کے بیرسٹر صاحب نال وی مناظرہ کر ہی اساں نی موجودگی چ، تے پھر اس تو بعد چھالاں مارن، ٹھیک ہے۔ ہر علاقے نی یہی ہے کہ اساں نا بندہ جڑا ہے وزارت عظمیٰ نا حقدار ہے، اس کی بننا چاہیے۔ لیکن اگر صرف علاقے نی ذات واسطے تساں کرنے ہو تاں تساں اپنی جگہ ٹھیک ہو۔ اگر کشمیر نی حد تک کرنے ہو تاں میرے خیال نال بیرسٹر صاحب تو اگے میرے خیال نال اس ٹائم کشمیر دے اندر کوئی ایسا بندہ نہیں۔ تے موجودہ کیا صورتحال ہے جیڑی موجودہ صورتحال نے اندر اساں نا دل گواہی دینا ہے کہ انشاءاللہ بیرسٹر سلطان محمود چوہدری صاحب ہی آسن اگے اور انہاں ہی آنا ہے۔ اگر اے گل تساں آخو کہ اے لوگ جڑے ہور پارٹیاں نے یا جڑے انہاں نے نال وچ خار رکھنے نے، پارٹی نے وچ بھی پارٹی بازی ہو سکنی ہے۔ ٹھیک۔ نون لیگ وچ بھی دھڑا ہے سی، شہباز شریف ہے، مریم نواز ہے، نواز شریف الگ گروپ ہے، نثار سی الگ گروپ ہو گئے سن۔ جی۔ اسے طرح وچ چلنی آ، لالچ چلنی آ ہر جگہ، ٹھیک ہے۔ اگر بیرسٹر صاحب وزیر اعظم بننا چاہنے، دوواں سائیڈاں پروں حقدار ہن بیرسٹر صاحب۔ ٹھیک۔ پی ٹی آئی نی طرفوں 100% حقدار ہن، کیونکہ صدارت ہے انہاں کول پارٹی نی۔ سیکنڈ، انہاں کول جو انہاں نے خاص لوگ ہن، او اس ٹائم باقی لوکاں نالوں زیادہ ہن۔ اگر 11، 12 سیٹاں پی پی کول ہن، بیرسٹر صاحب نے ذاتی جڑے لوگ ہن، جڑے انہاں نے آواز نے پر ہتھ کھڑے کر سکنے، لبیک کر سکنے، اگر اوہ لوگ ٹر کے پی پی نال کھڑے ہو جانے تو پھر تے پی ٹی آئی ٹھس ہو جاسی، فارغ ہو جاسی۔ پھر وزارت عظمیٰ نا حقدار تاں وی بیرسٹر صاحب ہی آنے، کیونکہ انہاں کول وی کوئی ایسا بولن والا بندہ نہیں ہے کہ جڑا کل کوئی انہاں اگے کھلا ہے، انہاں کی کوئی ذاتی رائے دے۔ یہ واحد ایک ایسا آدمی ہے کہ جس کول ایکسپیرینس ہے، جس اگے چلانا ہے۔ اگر ایک بندہ اتنی محنت کر کے اتنا ٹائم دیتا ہے، کل کی میر اکبر صاحب پی ٹی آئی چ بڑ رہے ہیں، ٹھیک ہے، بہت اچھی بات ہے، اساں نی دعا انہاں نے نال کہ اللہ تعالیٰ اگر انہاں نے خیالات اچھے ہیں عوام واسطے کہ انہاں خدمت کرنی ہے، اللہ تعالیٰ انہاں کی سرخرو کرے۔ تنویر الیاس صاحب نے اگر خیالات اس طرح نے ہیں، اللہ انہاں کی سرخرو کرے۔ ایسا نہیں آنے کہ غلط ہیں، لیکن انہاں کی یہ بھی دیکھنا چاہیے، انہاں لوگاں کی بھی یہ سوچنا چاہیے کہ اساں کی پیسے والے بندے نی ضرورت نہیں ہے کہ جڑا اساں کی 2، 2 کروڑ یا اس طرح کرے، یا انہاں لوکاں ذہن وچ رکھیا ہوسی، جتھے پارٹی وچ اچھے ورکر ہونے، اتھے مفاد پرست بھی نال ہونے، وچ مفاد پرست بھی ہونے جنہاں زیادہ شور بایا ہونا، ٹھیک ہے۔ سو اس وچ یہ ہے کہ انہاں کی بھی چاہیے کہ وہ کشمیر نے متعلق سوچن، اپنی جیب نے متعلق، اپنے قبضے نے متعلق، اپنی ہور چیزاں نے متعلق نہ سوچن، ٹھیک ہے۔ میں کل ایک انٹرویو سنیا ناڑوی صاحب نا، انہاں گل کیتی ہے چوہدری یاسین نے متعلق، تے کچھ لوگ انہاں نے سٹائل پروں جڑے وہ ہتھ چا چا کے گلاں کرنے ہیں یا وہ جس لے آخنے ہیں مار او ڈھولیا ڈھول، وہ لوگ اس چیز کی فوکس کرنے ہیں۔ لیکن وہ اس چیز کی فوکس نہیں کرنے کہ اس بندے نے الفاظ کہہ ہن۔ اس بندے نی میں جتنیاں گلاں سنیاں نا، وہ حرف بے حرف بالکل درست ہن اور اس بندے صحیح گل آخی ہے۔ اگر میگی تساں آنے ہو ایسے پسماندہ علاقے چ، میگی تساں کھڑو جتھے غربت زیادہ ہوئے، میں نواں، تساں میگی 11 گارڈ نی اجازت دے چھوڑو، دو ترے تساں میگی فورچونر گڈیاں دے چھوڑو، ڈالے دے چھوڑو، میں تساں کی الیکشن جت کے دس سکنا کہ الیکشن کس طرح جتیا جانا ہے، وہ بھی کسے کی کسے پر دہشت ڈیولپ کر کے۔ ہن ایک پولنگ نے اپر ایک لائن لگی ہوئی ہے، ایک پی ٹی آئی نے، ایک پی پی نے۔ اتھے تساں نا کہہ کم بننا لیڈر نے کہ اپنے گن مین اسلحے سمیت مسلح گارڈ اتھے لے کے جانا۔ طریقہ واردات کیا ہے، وہ میں تساں کی دس چھوڑنا۔ طریقہ واردات یہ ہے کہ فوراً جھٹکے نے نال گڈی چ اترنا ہے، انہاں لوکاں نی اکھاں چ اکھاں بانیاں، انہاں کی پچھاننا ہے یا انہاں کی یہ مینشن کروانا ہے کہ اساں تساں کی جاننے ہاں، اگر اتھے کوئی تساں ووٹ شوٹ نہ دتا تاں تساں کی تک انسان، یعنی کہ ایک انسان نی سوچن نی وی سینس ہونی ہے اور ایک تکن نی وی سینس ہونی ہے۔ تے جڑے لوگ انہاں لوکاں وچ رہنے، انہاں کی بہتر پتہ ہے۔ یہ جتنا ووٹ پول ہویا ہے، یہ سارا غلط ہویا ہے۔ تے یاسین صاحب نا اس واری کوئی حق نہیں سی۔ میرے سامنے جتنے بھی اج تک، میں اللہ کے حاضر ناظر جان کے آنا، میرے کول اج تک جتنے بھی بندے آئے نے، انہاں کدے یاسین صاحب نی تعریف نہیں کیتی۔ اچھا۔ حقی سچی گل ہے، انہاں کدے تعریف نہیں کیتی۔ ایک بندے نی تعریف نہیں، وہ بندہ جت جانا ہے۔ ایسا اس کول کیڑا کوئی اس چراغ رکھیا ہے کہ اس چراغ رگڑا تے وہ جت جانا ہے؟ ایسا کچھ وی نہیں، ایہہ سارا اک طریقہ کار ہے۔ ایہہ تساں کدھرے وی ایہہ چیزاں دیو، نواز شریف نے متعلق وی مشہور سی کہ بدمعاش انہاں کی ووٹ پول کرانا ہے، ٹھیک ہے۔ سو میں ایہی آکھ سکنا کہ جو وی ہویا بڑا غلط ہویا، جس طرح او بندے اتھے مرے ن، تے انٹرویو انہاں نا وی بڑا اچھا سی۔ تے باقی تساں نا جیہڑا مین سوال سی، اس اپر آنے آں۔ اج اجلاس وی ہویا جیہڑا، اس نے حوالے نال۔ او جیہڑا نقصان ہویا ہے، او اس نی تلافی تے نہیں ہو سکنی، صحیح گل ہے۔ انسان چلا جائے، انسان واپس نہیں آ سکنا۔ گڈی ٹٹ بھج جائے، اس طرح نی چیزاں ہو جان، او دوبارہ ریپیئر ہو سکنیاں۔ اے جنہاں نی اولاد گئی ہے، جس نا پیو گیا ہے، جس نا بھرا گیا ہے، او انہاں کی زیادہ اس چیز نا افسوس ہوسی۔ انگلی میری اگر کٹن ہووے، تکلیف تساں کی نہیں ہون لگی، ٹھیک ہے؟ او احساس میکی صرف ہوسی۔ انہاں بہت زیادتی کیتی ہے۔ تے کوئی بات نہیں، یاسین صاحب اک نہ اک دن اللہ نے سامنے ضرور کھڑے ہوسن۔ اور اس وچ ایہہ آکھیا جانا ہے کہ ماں جیہڑی ہے، اس کی وی پتہ ہوسی کہ ایہہ میرا پتر ہے، لیکن ماں اس وقت ساتھ نہیں دین لگی۔ ایہہ وزارتاں وزورتاں ساریاں اتھے ہی رہ جاسن۔ اور انہاں بڑا غلط کیتا اور بہت زیادتی کیتی۔ اللہ تعالیٰ نی ذات انہاں واسطے اگر کوئی اچھا رستہ ہن کڈھے تے کڈھ سکنی ہے، لیکن جو انہاں کر چھوڑیا تے ایہہ اللہ نے سامنے کدے سرخرو نہیں ہو سکنے۔ جیہڑی کہ سنن وچ گل آئی ہے کہ انہاں زیادتی کیتی ہے۔ باقی اللہ تعالیٰ ہی ہے۔ تے باقی میں اسے سوال نی طرف آنا جیہڑا تساں سب توں پہلے کیتا ہے۔ دیکھو جی، اساں گل کرنی ہے اپنے ایمانی، ٹھیک ہے، اساں کی نہ کوئی مفاد ہے، نہ کوئی معاملہ ہے، نہ اس طرح نی کوئی گل ہے، ٹھیک ہے، نہ اس توں پہلے کوئی میکی جاننا ہے اس معاملے وچ کہ پی ٹی آئی نے سپورٹر ہن، ورکر ہن یا جس طرح وی ہن۔ لیکن اک دل نی گواہی ہے کہ اساں کی او بندہ چاہیے نا جیہڑا یار اساں واسطے کھلے، کیونکہ اساں کی ذاتی مفاد کوئی نہیں کسے کولوں، ٹھیک ہے۔ اساں واسطے کھلن واسطے صرف اور صرف بیرسٹر سلطان محمود چوہدری صاحب ہی ہن، کیونکہ بین الاقوامی سطح پر انہاں کی جانیا جانا اور اسے چہرے کی انہاں لوکاں کی یاد ہے کہ ایہہ چہرہ ہے کہ جیہڑا کشمیر نے اندر ہے۔ باقی کون نے سارے جانے۔ میں کھلی ڈلی گل کرساں، کئیاں کی بری لگ جاسی، کئی واری آپے تکے نے، ویڈیو وی لیکس ہوئیاں۔ بلیک ڈاگ جیہڑی ہے، شیمپین ہے، ایہہ پین واسطے جانے نے، ایہہ نال آنن واسطے آنے نے، یا پتہ نہیں کیا کرنے نے، پینے نے یا کیا کرنے نے، روڑنے نے یا پٹرول نی جگہ استعمال کرنے نے۔ ایہہ اللہ نی ذات جاننی ہے، میں اکھاں نال تے نہیں کدے تکیا انہاں کی پینے۔ تے ویسے آخن نا مقصد کوئی نہیں ہے۔ تے اساں نی کشمیر نی اس ٹائم ضرورت اک اچھے لیڈر نی ہے اور بین الاقوامی لیڈر نی ہے کہ جیہڑا اساں نا احساس کرے، جیہڑا اساں نی گل کی سمجھے اور جس نا ماضی وی صاف ہووے۔ ماضی وی اگر صاف تک آنے، اس توں پہلے وی بیرسٹر صاحب نال زیادتیاں ہوئیاں، ٹھیک ہے۔ اگر او کسے ہور پارٹی چ رہے یا ہے سن، انہاں نال زیادتی ہوئی ہے۔ لیکن اساں نا سب توں زیادہ تکلیف اس چیز نی ہوسی کہ انہاں نال زیادتی اگر ہو جائے اس واری، اساں کی بہت زیادہ تکلیف ہوسی۔ اساں وی خوش ہاں، وزیر اعظم ہوسن اور او پوری آزاد کشمیر نے ہوسن۔ اساں کی اس چیز نی وی خوشی ہے کہ اگر کسے ہور شہر نا کوئی وزیر اعظم بن جانا ہے، ٹھیک ہے۔ لیکن اساں دیکھنا ایہہ ہے کہ اساں نی آواز چاسی کون؟ اک پیسے والا بندہ جس ساری زندگی سکون تکیا ہے، جس گڈیاں ہی تکیاں، او بندہ کیا اساں واسطے اٹھ کے امریکہ جاسی، کینیڈا جاسی، انہاں کانفرنساں جاسی، اتھے آواز بنسی؟ میرا خیال ہے نہیں، کیونکہ تردد ہے، جس بندے کی 18 گھنٹے نیندر پوری کرن نا ہونا ہے، سوچ ہونی ہے، او اس بندے کتھے 2 گھنٹے پھر نیندر کرنی ہے، باقی سارا ٹائم اپنے ملک کی دینا ہے۔ ایہہ ملک ہے، ایہہ کوئی پلازہ یا دکان نہیں ہے یا کار نہیں ہے۔ بیسیکلی اک میں مثال دینا ایزیلی کہ جس پروں سارے ہو سکنا کہ کئی بندے ایسے نے جیہڑے سمجھن کہ اس بندے غلط گل کیتی ہے۔ میں انہاں نے سمجھان واسطے اک عرض کرنا کہ اگر تساں نے یا میرے پیٹ وچ تکلیف ہو جائے تے اساں گیٹ وچوں باہر نکل کے اگر شور بانے آں جی کہ میکی تکلیف ہے، اے ہو گیا، سارے ڈاکٹر بن جاسن۔ کوئی آکھسی تو جوین کھا، کوئی آکھسی تو اے گولی کھا، کوئی آکھسی تو اے کر، کوئی آکھسی فلانے پیر کول جا، کوئی آکھسی ایسرا کر، کوئی آکھسی تو ورزش کر۔ تے کوئی میں اگر انہاں ساریاں نی گل پر چلاں، وچوں کوئی پینا میکی ایہہ گل آنا جی کہ تو لوہار کول جا۔ اس لوہار میرے پیٹ نا درد اگر تھوڑے چھینی نال ہی صحیح کرنا ہے، پھر تے میں بے وقوف ہویا۔ میں جے ڈاکٹر کول جاساں، جیہڑا کہ صحیح اس نا ذریعہ ہے ٹھیک کرنا، تے میکی تے تاں فائدہ ہے نا۔ باقی ایہہ جی اساں نی دعا ہے، اللہ تعالیٰ بیرسٹر صاحب کی سرخرو کرے اور کشمیر نے انشاءاللہ تعالیٰ جو وقت جا رہا ہے، جو انہاں نی سوچ ہے اور جو انہاں نی ایج اور تجربہ ہے، اس حساب نے نال پرفیکٹ ہوئے ہی ہن۔ اور میری ایہہ گل نہیں ہے، ایہہ میں اپنا کوئی میں ذاتی تجزیہ نہیں کرنا کہ میں ہی آکھاں کہ بیرسٹر صاحب بنن۔ میں جس بندے نال وی ملیاں اور اس کی انتہائی اس چیز نا انتظار ہے کہ کس ٹائم بیرسٹر صاحب نا جیہڑا ہے آرڈر ہوئے۔ ایہہ نہیں کہ اساں نہیں صرف تساں حلقہ گل کرنے ہو، اس توں علاوہ ہور حلقے وی ہیں۔ یعنی کہ ساری عوام چاہنی ہے کہ بیرسٹر یعنی کہ ساری عوام نی خواہش ہی بیرسٹر سلطان ہن۔ میں بیرسٹر سلطان صاحب نی جگہ ایہہ تساں کی میں گواہی دے سکنا کہ بیرسٹر صاحب انتقامی کاروائیاں چ بالکل نہیں ہن۔ تے نہ ہی انہاں کی انتقامی کارروائی پسند ہے۔ جس دن الیکشن ہوئی، پولنگ ہوئی، انہاں نا اعلان ہویا کہ او ون کر گئے، انہاں اپنے خطاب وچ تمام پارٹیاں کی، جڑے انہاں نے مخالف کھلتے سن، انہاں ساریاں کی اکے پیغام دتا کہ تساں میرے نال کھلو، میں تساں کی اعتماد وچ گھننا، آؤ مل کے چلنے آں، ٹھیک ہے۔ تے باقی جس پاسے میں گیا، باقی پاسے اعتماد آلی میں نہ کوئی گل تکی ہے، نہ کوئی، صرف اک تکی ہے کہ اساں کی وزارت عظمیٰ لبنی چاہینی ہے۔ انہاں کی او ہارن نیاں گڈیاں چاہینیاں نا، پر لائٹ لگی ہوئے تے بس او آواز پھرنی رہے انہاں نے کناں وچ، وچ ستے ہوئے تے جانے ہوئے، اگے پچھے سیکورٹی گارڈ ہوئے، انہاں کی اس چیز نا مزہ چاہینا۔ تے اج سر جڑا اجلاس ہویا عمران خان صاحب نا اسلام آباد، کیا سمجھنے ہو کہ اس نے وچ کوئی فیصلہ ہویا ہے یا کہ فیصلہ کب تک متوقع ہے؟ ساڑی عوام کی دسو کہ وزیر اعظم نا ناں کدوں تک آئی جاسی سامنے؟ تھوڑی جی پرابلم بنی ہوئی ہے۔ میں تساں کی پہلے عرض کیتی ہے کہ کوئی بھی اگر پارٹی ہے، اس نے وچ اختلاف آپس نے بندیاں نا ضرور ہونا ہے، ٹھیک ہے؟ کیونکہ اقتدار ہے، اس نال لالچ بھی ہونا ہے، اقتدار ہے، ٹھیک ہے؟ اور اج تو 3 دن پہلے سی افواہ سی کہ اج رات کی فیصلہ متوقع ہے کہ وزیر اعظم کون بنسی، لیکن سنن وچ یہ گل آئی ہے کہ وچ دھڑا بن گیا۔ تے جڑے اس میرپور ڈویژن تو الگ دوسرے ڈویژن نے لوگ ہن، او سارے کٹھے ہو گئے اور انہاں ایک دھڑا بنا لیا اور او بیرسٹر صاحب نی مخالفت کر رہے ہیں، حالانکہ سراسر زیادتی ہے۔ ایک نویں بندے پر تساں اعتماد کرنے ہو، صرف یہ کہ او کامیاب بزنس مین ہے، تے اس طرح نہیں ہونا چاہیے، یہ غلط بات ہے۔ اج جڑی کانفرنس ہوئی ہے دوپہر نے ٹائم، پاکستانی ساری کابینہ بیٹھی ہے، ظاہر ہے انہاں نے بڑے بڑے آفیسرز، وزیر، بڑے بڑے جڑے قلمدان ہن انہاں نے، او سارے بیٹھے ہوسن۔ اس وچ یہ ہے کہ بیرسٹر صاحب عمران خان پر اعتماد کیتا ہے کہ جڑے میرے قائد مشورہ دیسن، میں اس پر عمل کرساں۔ تے اساں کی پوری امید ہے کہ عمران خان صاحب بالکل زیادتی نہیں کرن لگے اور گل حق اور سچ نے اپر کرسن۔ اگر بے داغ ماضی نی گل کرنے تے او پھر بیرسٹر صاحب ہی ہن تے باقیاں نی میں گل نہ کرنا، جڑے اساں نے زیادہ قریب رہنا، اساں انہاں کی بہتر جاننے آں، ٹھیک ہے۔ اور لوگ انہاں نال پیار بھی کرنے اور اپرلے علاقے نے بھی لوگ بھی کرنے، جڑے پرانے لوگ سن او بھی انہاں کی پسند کرنے ذاتی طور پر، لیکن جڑے نویں آئے انہاں کی کیا پتہ کہ بیرسٹر کس چیز نا ناں ہے، سلطان محمود چوہدری کیا چیز ہے، انہاں نے والد صاحب نا کیا رول ہے اس حکومت نے اندر، اس آزاد کشمیر نے اندر۔ انہاں کی بس اپنی منمانی ہوسی یا انہاں کی یہ ہوسی کہ اساں نی سپورٹ زیادہ ہے، اساں نا نعرہ زیادہ ہے یا وغیرہ وغیرہ ہوسی۔ اللہ کرسی اور عوام نی دعا رنگ آنسی انشاءاللہ تعالیٰ، ضرور بیرسٹر صاحب وزیر اعظم بنسن، اللہ تعالیٰ کرم فرماسی انشاءاللہ تعالیٰ۔ جی سر، بہت شکریہ، مہربانی جناب۔ ماڑے نال چوہدری زاہد صاحب موجود سن، پی ٹی آئی نے مرکزی رہنما، تے میں بہت زیادہ انہاں نا شکر گزار ہاں کہ انہاں اپنا قیمتی ٹائم میکی دتا۔ تے مزید میں تساں کی اپڈیٹ کر کے انشاءاللہ نالو نال دسنا رہساں۔ بہت شکریہ۔